چاروکاں شہزاد نور پر میرے سلام شما چارگاہ توجیل نظرآباد یوٹیوب چینل ای چینل وسیلگا ما پا شمارا یک جست پرسی گپ پترانی بنداد کتا کہ ای گپ پتران اگوما امراداری کا بلوچی زبان نامداریں شاعر و لفظات واجہ مقبول مبارک میں اولی جست گو واجہ مقبول مبارکہ اشند کے لفظاں بزاں ادب چیئے بیائے بارے چاریں ای بابتا واجہ مقبول مبارک چی گوشی لفظاں چیئے اشیے توصیف و بزانت چو ایدگی اسمانی وڑا گران ہیں آج کل اچھی توصیف کے آئیے سر درست اتفاق بگم بعضی لفظاں تو زانتکار وانندہ و ادیبام بعض مطلب و معنی درشان کتا لاتینا بنی آدم اکیین و راستگین زندمان دروشمانی ڈبا گو چیر دیا گے نام گشتا لاتینا انسانی زانت و پگرے جلوناکی گشتا بلے پمنی آیالا لفظان کے تہا لفظانی ردبند پگرو آیالے درشان کنگ ہمیں وڑا بھی کہ چرائیا عشقنوک وانوک گوشدارو کے باطنا وشی مارشت ودی بھی لفظاں جذبہ جوزہ باہند اللہ یا کہ واہگ و خواہشات یا سرکبت و تجربتا پمنی آیالا بستری سون و سطحاں سرکند او لفظاں ایوکا نوشتہ و لفظانی تہا گوشم نبی ایوکا تہنا کتابانی تہا نبی زبانی لفظاں کا ہم راج دفتر تا مزنے ارزشتی استے اور پمنی نظر لفظاں چوشم نہیں کہ ار اما چیز کے یوکا لفظانی گوما گوشک بھی یا نوشتہ کنک بھی اللفظاں کے لفظاں پدرور سائنسی میڈیا و رسانکدرین علمی نوشتان دا ماود دا لفظان کے ردا آوار نبند دا کے ساچشتی اس میں سنسران سر نبند وہ لفظان کے مطلب و مقصد ایوکا یک طبقی یا شخص ذہنی عیاشی نہیں بلکہ لفظاں انسانی ذات و پگرا ردوم دیگ آئیے پاک و پلگارگ و آئیے بڑو بارانی زورگ و کم کنگی ونڈ گفتگی توصیف و سطح پمنی نزا ہمیشی و ہمیشی پدا تک پنات و صنف و تارانی یا جمالیات و یا کہ یہ دیگی چیزیں نباوتا دیم ترہ رویں انشاءاللہ گپ جنیں تران کنیں و ما شما چشمام سر سوچ روٹی ہوتی ہے یا رب مدرشان بگنے ردیانی مرچی بھی وہ علم نہیں کہ کسی میں گومت پاک بھی یہ میں ہوتی ہے ما کسان پہ گریے درشان اللہ اشت واجہ مقبول مبارک نند دیمے جستا مارا موکل بدیت اللہ مہر